الله نزل أحسن الحديث كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي ومن يضلل الله فما له من هاد. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. يا توداچونا يتكبراچو يا أفريكا تي في تكتاتايوچ، السلام عليكم ورحمة الله وبركاته. أنه يتلمدو بزي ساعات بقات اسرجيت ميقربلاچو يا قران اندت ننب بيتسنيو بروغراماچن نو ان شاء الله بزي بروغراماچن اهونم يا قران نباب حقاتوچن يتمامرن ناسالفالن. كزي بفيت جمرنو ينبرو يا قران نباب على سمندنو بصفات الحروف زري علي تقراني علاچون የፌደራት ባህራቶችን እየዘረዘርን መተናል። አሁን ደግሞ ኢንሻአላህ ተቀራኒ ሌላቸው የፌደራት ባህራቶች እነማናቸው ይያለን ያንዳንዱን በዝርዝር እየተነጋገርን የምናሳልፍ ነው የሚሆነው ኢንሻአላህ። እስከ ፕሮግራማችን ፍጻሜ አብራችሁን ቆዩ ዘንድ ግብዣ ነው። بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. بدقامي كدم بي لما استوس دمو كركوت إن شاء الله يا ألاتو تمرتاج نمي هنا بصفات الحروف زوري علي هنا وين بفترات بحروج زوري علي هنا تكراني يلي الله تشون يفيدالات بحروجين بتملكته يانسان يتمامر دي من ناس عالف نمي هنا لا ماستوس ياكل جن هين كمجمراتشن بفيت صفات الحروف بهلت كفلان يتملكتن نبري مدانو عندنياو صفة لها ضد تكراني يالو يا فيدلات بحري إن تكراني يالاتشو فيدلات بحري إن صفة لا ضد لها تكراني للاتشون يا فيدلات بحري بتملكتا ከፍላናቸው ነበር። የመጀመሪያውን ክፍል ማለትም ተቀራኒ ያላቸው የፊደላት ባህሪዎችን በተመለከተ ያንዳንዱን በዝርዝር ሰፋ ባለ ፕሮግራም እየተማማርነው መጥተናል። ለማስታወስ ያክል የተቀራኒ ያላቸው የፊደላት ባህሪዎች ኢብኑ ጀዘሪ ረህመቱላሂ ዐለይ በሙቀደመቱ ጀዘሪያ ላይ እንደሚያስቀምጡት صفاتها جهر ورخ مستفل منفتح مصمتة وضد قل إلى اللون مهموسها فحثه شخص سكت شديدها لفظ أجد قاطين بكت قالوا بهلا وبين رخو والشديد لن عمر وسبع علو خص ضغط قض حصر كذا بهالم طاء ضاء وش اسمه وضاد صاد طاء ضاء مطبقة وفرمي اللب الحروف المذرقة بلو بأتكالي بالنزيب عم مستبيات وشي تكسوات شوالي عملت من دنو يمجمرا أي صفات الحروف صفاتها سيل يفيدلات بحريوش بتملكتها إنما نبرو كلمة يتناقروت جهر وريخ مستفل منفتح مصمتة بلو بعمستك سواتشوال النزي عمستو تا
ተቃራኒያቸው ከፊደላቶቻቸው ጋራ ደግሞ እንደሚከተለው ይገልጻቸዋል የመጀመሪያው ጀህር የሚባለው ነው አልጀህር ይሄንን ከዚህ በፊት ተመልክተናል ጀህር ማለት የትንፋሽ መገታት ሂደትና የድምጽ አውታሮች መርገብገብ ጀህር የሚባል ሲሆን ተቃራኒው ደግሞ ሀምስ ነው ወረድ ብሎ مهموسها بلو فحثه شخص سكت ይላል مهموسها ማለት የሀምስ ፊደላቶች ይልና فحثه شخص سكت አሁን በገለጽኳቸው ቃላት ውስጥ ተጠቃሉ የሚገኙ ፊደላቶች የሀምስነት ባህሪ ያላቸው ናቸው ጀህር የድምጽ የቅርታ የትንፋሽ መገታት ሂደትና የድምጽ አውታሮች መርገብገብ ወይም እርግብግብ ታከሆ ካል ያለው የሆነ ከሆነ የዚህ ተቀራኒ የሚሆነው ምንድነው የትንፋሽ ፍሰት እና የድምጽ አውታሮች አለ መርገብገብ ይሆናል ማለት ነው ስለዚህ ተቀራኒ ያላቸውን ስለሆነ እየተመለከተን ያለ ነው በሁለተኛ ደረጃ الشده والرخاوه ነው الشده والرخاوه ነው ስለዚህ ምንድነው እሳቸው እንደሚናገሩ صفاتها جهر وريخ ይላሉ ሪኹ ወይም ረኻው የምንለው ይሄ ደግሞ የድምጽ ፍሰት ሂደት ማለት ነው የድምጽ ፍሰት ሂደት ሲባል በመውጫው ቦታ ላይ የሚኖረውን የድምጽን ሁኔታ የሚገልጽ ነው ስለዚህ በድምጽ በመውጫ ቦታ ላይ የሚኖረው በፊደሉ መውጫ ቦታ ላይ የሚኖረው የድምጽ ፍሰት ሂደት ምን ይባላል ረኻው የሚባል ሲሆን የዚህ ተቃራኒ ደግሞ በመውጫ ቦታ ላይ የሚኖረው የድምጽ መገታት ሂደት ሽዳ ይባላል ማለት ነው ስለዚህ ሽዳ ባህሪያቸው የሆኑ ፊደላቶችን ሲጠቅሱ شديد وها لفظ اجد قطين بكت ማናቸው اجد قطين بكت እነዚህ ስምንቱ ፊደላቶች የሽዲድነት ባህሪ ያላቸው ወይም ደግሞ የድምጽ መገታ በመውጫ ቦታቸው ላይ የድምጽ መገታት ሂደት የሚታይባቸው የሆኑ ፊደላቶች እንደሆኑ ያስቀምጣሉ በመካከላቸው ደግሞ እነዚህን ሁለት ባህሪዎችን ለይት የሚያደርጋቸው ማለትም ሽዳ ረኻዋ ከሌሎቹ ከሀምስና ከጀህር ሊሆን ይችላል ከነሱ ቀጥሎ በሚገኘው እስቲዕላና እስቲፋዳ ሊሆን ይችላል ኢንፊታህ ኢጥባቅ ሊሆን ይችላል ለይት የሚያደርገው ሸዲድና ሸዲድ ረኻዋ በመካከላቸው በይንያ የሚባል ባህሪ መኖሩ ነው ያ ማለት ምንድነው ሸዲድ በመውጫ ቦታ ላይ ድምጽ መግሙል በሙሉ የድምጽ መገታት ሂደት የሌለባቸው አሉ እንዲሁም ደግሞ በሌላ በኩል ደግሞ በተወሰነ መልኩ ማለትም በግማሽ በሚባል መልኩ የድምጽ መገታት ሂደት አለባቸው በግማሽ መልኩ ደግሞ የድምጽ ፍሰት አለባቸው ይሄን ሁለት ባህሪ የሚያገኙ ማለትም ሽዳና ረኻዋን በግማሽ መልኩ የሚያገኙ የሆኑ ደግሞ ሌሎች ፊደላቶች እንዳሉ እዚ ላይ ያመለክታል እነዚህ በሁለቱ መካከለ የሚገኙ ወይም ደግሞ ሁለቱን ግማሽ ግማሽ ባህሪ የሚያገኙት ደግሞ ምን ተብለው ይጠራሉ بين الريخ والشديد ተብለው ይጠራሉ ወይም بينيه ብለው ባጭሩ ይገልጿቸዋል ማለት ነው እነሱም ፊደላቶቹ ሊን ዑመር በሚሉት ቃላት ውስጥ ተጠቃሉ የሚገኙት ፊደላቶች ናቸው ላም ኑን አይን ሚም እና ራ ማለት ነው እነዚህ አምስቱ ፊደላቶች ግማሽ ባህሪያቸው ማለትም ግማሹ በመውጫ ቦታ ላይ ያሉ ድምጽ መዘጋት ሂደት ሲኖር በሌላ በኩል እንደገና ደግሞ በግማሽ መልኩ ደግሞ የድምጽ ፍሰት እናገኛለን በዚያው በመውጫ ቦታው ላይ ማለት ነው ስለዚህ ሁለቱን ባህሪ አጣክሶ የሚይዙ የሆኑ ናቸው እነዚህ በይንያ የሚባሉት ማለት ነው ወደ ሶስተኛው ተቀራኒ ወዳላቸው ባህሪ ስናለብ አልእስቲዓላ ወልእስቲፋል ነው እስቲዓላ ማለት ድምጽ ወደ ላይኛው ላንቃ ከፍ ማለት ነው ይሄ ደግሞ የድምጽን ከፍታና ዝቅታን የሚገልጽ ነው በሚገልጽ ባህሪ ነው አሁንም በ29ኙ ፊደላቶች ላይ የሚያጠነጥነው የመጀመሪያውን ተቀራኒ ባህሪ ስንመለከት ያ ተቀራኒ ያለው ባህሪ ለ29ኙ ፊደላቶች እንደሚሆን ማወቅ ይኖርብናል ሌላኛ ደግሞ ተቀራኒ ያለ ባህሪ ስንመለከት አሁንም ተመልሶ በሌላ ሳይዳቸው የሚያጠና የሆነ የባህሪ ሆኖ እናገኘዋለን አሁንም ሌላው ልክ እንደዚህ ይያለ አምስቱን ባህሪዎችን ይዳስሳል ማለት ነው ኢላ የመጨረሻው الاسمات والاذلاق የሚለው ባህሪ ብቻ كعلم الصرف እንደሚጨመርና
በተጅዊድ ትምህርት ላይ ምንም አይነት ተጽዕኖ የማይፈጠር መሆኑን ከዚህ በፊት ተነጋግረናል ማለት ነው። ይሄንን ያስቀመጡበት ምክንያትም እሳቸው ያው አንዳንድ የተጅዊድ ምሁራኖች እንደሚያስቀምጡት ምናልባት በቁጥር ደረጃ ላይ መኻሪጁል ሁሩፍን ጋራ ማለት ነው 17 ለማድረግ አስበው ሊሆን ይችላል የሚል አይነት ድምዳሜ የሚደርሱበት ሁኔታ እናገኛለን ማለት ነው። እና አጠቃላይ አልስቲዓላ ወልስቲፋል የድምጽ ከፍታና ዝቅታ ያላቸው ከፍታ ያላቸው ሰባት ናቸው። እነሱም ወሰብዑልዊን ኹሳ ዳግጢን ቂል ብላ ያስቀምጧቸዋል ሰባት ናቸው። ለቀሪዎቹ ደግሞ የስቲፋልነት ወይም የዝቅታነት ባህሪ ያላቸው ወደ ኢጥባቅና ኢንፊታህ ስንመጣ አሁንም የኢጥባቅ ባህሪ ያላቸው አራት ናቸው። ቀሪዎቹ ፊደላቶች 25 ማለት ነው የኢንፊታህነት ባህሪ ያላቸው የሆኑ ፊደላቶች ናቸው። ስለዚህ አሁን አጠቃላይ በ29 ፊደላቶች ውስጥ ባሳለፍነው ፕሮግራም እንደ አየነው ማለት ነው ከ29 ፊደላቶች እያንዳንዳቸው ማለት ነው እያንዳንዳቸው አራት ባህሪዎች አሏቸው። እስካሁን ባየነው መሰረት ተቀራኒ ያላቸው ነው ፊደላቶች ባህሪዎች ባየነው ልክ ማለት ነው እያንዳንዱ ፊደል አራት ባህሪ አለው ማለት ነው አራት ባህሪ አለው ማለት ነው። ስለዚህ በቀላሉ ይሄን ነው የምንይዘው። ሌላው አሊስማቱል ኢድራቅን ሳናስገባ ማለት ነው እንግዲህ ምናልፈው በቀጥታ ወደ ተቀራኒ ወደ ሌላቸው ባህሪዎች ነው ምናልፈው። ተቀራኒ ሌላቸው የፊደላት ባህሪዎች እንደ ኢብኑ ጀዘሪ ረህመቱላሂ አለይህ ገለጻ ከሆነ ሰባት አድርገው ነው የሚያስቀምጧቸው። እሱም ሰፊሩሃ አዳምቱ ሰፊሩሃ ሳዱን ወዛዩን ሲኑ ቀልቀለቱን ቁጥቡ ጀዲን واللين واو وياء سكن وانفتح قبلهما والانحراف صحح في اللام والراء وبتكرير جعل وللتفشي الشين ضاد نستطيل لالو او نزل اي سباتون بحروج كن فيدلاتو تشاچو نو يمجمرياو تقراني ياللاچو يفيدلات بحريوج تقراني ياللاچو فيدلات بحروج ب 29 فيدلاتوج ዙሪያ ላይ ነበር ሲያጠነጥኑ የነበሩት። ምሳሌ ኢንፊታህ ካልነ ኢጥባቅ መኖሩን እንገም እናውቃለን። ከፍታ ካልነ ዝቅታ መኖሩን እንመለከታለን። ከፍታ ከ29 ፊደላቶች 7 ናቸው ካልነ ቀሪዎቹ የዝቅታነት ባህሪ እንዳላቸው እንረዳለን። የትንፋሽ ፍሰት ካለባቸው 10ሩ ቀሪዎቹ ደግሞ የትንፋሽ መገታት ሂደት እንዳለባቸው እንረዳለን። ተቀራኒዎቹ 29 ፊደላቶች የሚዳስሱ ናቸው። እዚህ ላይ ግን ተቀራኒ ሊላቸው ግን ከ29 ፊደላቶች የተወሰኑትን ፊደላቶች ብቻ ነው የሚያወጡት። አሁን ለምሳሌ እንደሚሉት ሰፊሩሃ ማለት የሰፊር ባህሪ ያላቸው ፊደላቶች ማለት ነው። ሰፊር ባህሪ ያላቸው ፊደላቶች እነማን ናቸው? ሳዱን ወዛዩን ሲኑ ማናቸው? ሳድ ዛይ ሲን ሆናችሁ ማለት እነዚህ ሶስቱ ፊደላቶች ምን ባህሪ ያላቸው? ሰፊር የሚባል ባህሪ አላቸው ማለት ነው። እነዚህ ሶስቱ ፊደላቶች በትንሹ አራት ባህሪ እንዳላቸው ከዚህ በፊት ተነጋግረን ነበር። ይህ ባህሪ ተጨማሪ አምስተኛ ይሆናቸዋል ማለት ነው። ስለዚህ ሳድ ዛይ እና ሲን ምን አላቸው ማለት ነው? ሌላ ተጨማሪ አምስተኛ ባህሪ ሰፊር የሚባል ባህሪ አገኘንላቸው። ወደ ዝርዝሩ እንመለስበታለን። ሌላው እንደገና ይሄን ካለ በኋላ ሰፊር አንደኛው ባህሪ ነው። ሁለተኛው ተቀራኒ ሊላቸው ማለት ነው። ቀልቀለቱን ቁጥቡ ጀዲን ወሊኑ ቁጥቡ ጀዲን ካለ በኋላ ቀልቀለ ደግሞ ቁጥቡ ጀድ የሚባል ባህሪዎችን የያዘ ነው። እነዚህ ቁጥቡ ጀድ የሚባሉት አምስቱ ፊደላቶች የቀልቀላነት ባህሪ ያላቸው ናቸው። ስለዚህ እነዚህ ቁጥቡ ጀድ ደግሞ አሁንም አላቸው አራት ባህሪ ተጨማሪ አሁንም አምስተኛ አግኝተዋል ቀልቀላ የሚባል ባህሪ። ሌላው እንደገና ወሊኑ ዋውን ወያኡን ሰከና ወንፈተሓ ቀብለሁማ ሊን የሚባለው እንደገና ደግሞ ዋውና ያ ሱኩን ሆነው ቀድሟቸው ፈትሓ የሆነ ፊደል ሲመጣ ሊን እንላቸዋለን። የሊን ባህሪ ሶስተኛው ነው ማለት ነው። አራተኛ እንደገና ኢንሒራፍ እንለዋለን። ኢንሒራፍ የሚባለው መናቸው ፊላሚ ወራ ሶሒያ ፊላሚ ወራ ይላል። እነዚህ ሁለቱ ላምና አራ ደግሞ የኢንሒራፍ ባህሪ ያላቸው ናቸው።
وبتكرير جعل إلى رالي مالتنو وللتفشي شينو صادني ضاد نستطريق وللتفشي شينو شين دقمو يتفشي بحري اللوسهون ضاد نستطيل ضاد دقمو استطالة بحري اللوسهون واتكالي صفير قلقلة لين انحراف تكرير النا التفشي عندهم استطالة يمبال بحري إنا قيين لا تشوالن مالتنو الصفير القلقلة اللين الانحراف التكرير التفشي الاستطالة سنتونو مالتنو نزي سبات بحريوش ناتشو ياندانو بحريوش مالتنو يتوسن يتوسنو بحريوش نيزوال مثالي صفير بن ملكة سوست فيدراتوش ناتشو عالو صاد زايدنا سين مالتنو قلقلة بن ملكة أمستناتشو قط بجد يالوت مالتنو سوستانيا اللين هلا فيدراتوش ناتشو واو نيا سكون هونو قدماتشو فتحا يهونا في رسيمتا ليلون دقنا انحراف سنمتا دقما هونم عرادتين يا مالتنو لامنا رأي انحراف نتبهري اللاتشو تكرير سنمتا رأنو وليتفشي شينو اندهم دقمو التفشي لمن البحري شين يهونال استطالة لميلو دقمو ضاد بحري اللو سلازي من دنو استطالة مسالي عند في دلبتشاني اللو استطالة نتبهري اللو في دل ضاد بتشانو تفشي بحري اللو مانو شينو يتكرير بحري اللو مانو رانو يتشدار اللو لك بزي ملكو حتى تقراني يلاتشو بحري وش عند عند في دلاتوش هلو يلاتشو اللو ولتم سوستم في دلاتوش اندهم عمستم في دلاتوش يلاتشون بحري وشن الناقين يالن مالتنو سلازي ازي لايقين تجمعري عند عند تجرمورانو چه مياكلو تنقر من دلنو كسبع توبة تجمعري غنة يميلو من حيث طوله وقصره مالتنو بأرزمتنا نزم دقمو بمعتر بمسابنا بالمسابو هدات يعلو بحري اندامي بالي اسكمتالو سون مجرى شاري انستان ننقا قرالن مالتنو إيه الصفير ودميلو تكراني ودري اللاتشو بحري وزرزر سنمتا صفير يميلو براسو يا فتشت يمي مسل دمس مالتنو مساري طواطوات لي أوافاتوش سياف تشاتشو ندامن نسامو ومدقمو يعني فتشت سياسامو ندامن نسامو أينات دمس يا صفير يبالال إزاينات جورون سرسرو ليقابا يميش ليهونا دمسانو بتعام كأنتونو يتنسا مالتنو كمفاجعتو يتنسا بتعام دمسو يقول لا يدمك يهونا نو مالتنو ليلو بفيدلو موچا بمتابو مكنيات دمس يتبتتاب بموچا سيوات يعلو دمك على دمس ويم دقمو فتشتا يميمسل دمس صفير اندامي بالي اسكامتوهال إيه صفير يتكسدبت نزين صاد سين زاي بمنعنا ببتكيزي موچا بوتاچو يتتعببانو يزان يعتابن بمنعنا بباچو كيزي فتشت يميمسل يهونا جورون سرسلو لغابا يميشل دمسن الناغين يلا الناغين يباتشوالن عندي سو مافجاجات بفدقكو يان يهني فتش الدمسل عموتات يجد عطابو مهون مشارع اللبت عطابو موتات مشارع اللبت بزانينو دمسو يدمك ايهونا يميوت عالت مالتو زيهم لاين دمن ملكتو صفير موج عبوتاتشو يتتعببانو يتضيق نو يتتعبب نو يزاني لك فيدلون سنانب مالتنو امبين بلو يمي متعي هنا فجت يمي مسل دم ماكي هنا جورون سرسرو يمي قابا دم سناقين يالن صاد عندنا نقزي صاد زاي سينن بتري صادنا سينن بمنانب بتقزي يونا صلاة لينكو هنا سبحان الله تولو بلو ديسامون يميشو تنمان ناتشو نزي سيننا يا صادم صوشناتشو بزوجي زي صاد الناسين يلبت كلمة كهونة تلاقي تو نزي في دلاتوش دمساتشون كليلو تشو في دلاتوش بتلاقي ملكو جراتشن قا تلو بلو قدم يمقبات إذا تعلاتشونا يه بحري يه بحري يه دم كوي ميوتاو فوتشته مي مسلو دمت سمارته من بالال صفيري بالال صفيري بالال عبراتشو يمقوازي هونة قامي بحرياتشون يه بحري يمكسته دقمو موج عبوتاو يتعبب ينزي في دلاتوش موج عبوتاتشو يتعبب بموهنو يان في دل بزيم القوات عب من سنواتاو يمي كساتي هونا دمس اندو هونا ياسكم متعلو مالتنو
ሌላው እንደገና ጠንካራ ይሆኑ ነው ይሄንም የሚያመለክተው እነዚህ ፊደላቶች ጠንካራ ያሉ መሆናቸው ነው በመቀጠል ከነማብራሪያው ማለት ነው በገጽ 84 ተመልክተዋል ዛዳይ ኢንሻአላህ መመልከት እንችላለን አጠቃላይ ሶፊር ማለት የፉጭታ የሚመስል ድምጽ ማለት ነው የፉጭታ የሚመስል ድምጽ ደማቅ የሆነ ጆሮን ሰርስሮ የሚገባ ድምጽ ያላቸው ማለት ነው እነዚህም ሶስቱ ናቸው ምክንያቱም የፊደሉ መውጫ በመጣው ምክንያት ነው ሌላው ሁለተኛው ተቀራኒ ያላቸው ፊደላት ባህሮች ቀልቀላ ነው አልቀልቀላ ቀልቀላ ከዚህ በፊት ምናልባት የምታውቁት ይሆናል በተለያዩ እንትኖች ላይ ይሄ ቀልቀላ ነው ይሄ ቀልቀላ አይደለም እየተባለ በሰፊው ልትሰሙት ይችላላችሁ ቀልቀላ ማለት አልኢጥራም ማለት ነው ኢጥራም ማለት ምንድነው እርግብግብታ ማለት ነው እርግብግብታ ወይም ደግሞ እህትዛዝ የሚሉታል ግን እርግብግብታ የሚለው ሊገልጸው ይችላል የመርገብገብ ሂደት ማለት ነው ወይም ደግሞ መንጠር ይሉታል መንጠር ለከይ የቀልቀላ እንደሚባል ነው ሌላው እነማን ናቸው በዚህ መልኩ ቀልቀላ የሚሆኑት ወደሚለው ስንመጣ ወደ ተጅር ሙራኖች ቀልቀላ የተባለበት ምክንያት እንዳለን ይሄ ቋንቋዊ ተርጓሚው ነው የቀልቀላ ፊደላት ሱኩል በሚሆኑ ጊዜ ካላቸው የማስቸገር ባህሪ ለመላቀቅ አንጠረን ወይም ደግሞ አርገብግበን የምናነበው ሂደት ማለት ነው ይደናል يعني من ቀልቀላ ማለት ነው እነዚህ ቀልቀላ ባህሪ ያላቸው ፊደላቶች ከዚህ በፊት ሽዳ በሚባለው ባህሪ እንዳገኘናቸው ማስተዋወስ ይተበቅብናል ምክንያቶቹም ፊደላቶቹ እነማን ናቸው ቁጥቡ ጀድ ናቸው ቃፍ ጣ ባ ጅም እና ዳል እነዚህ ተቀራኒ ባላቸው የፊደላት ባህሪዎች ውስጥ በሽዳ እናገኛቸዋለን ሽዳ ማለት ደግሞ ምን ነበር ብለናል የድምጽ በመውጫ ቦታ ላይ የሚኖረው የድምጽ መገታት ሂደት ማለት ነው ሽዳ ማለት ያኒ መውጫው ቦታው በመዘጋቱ ምክንያት የሚከሰት የሆነ የድምጽ አለ መውጣት ሂደት ወይም ደግሞ የድምጽ መገታት ሂደት ማለት ይባላል ሽዳ ይባላል ማለት ነው እና ማናቸው ሽዳ ባህሪ ያላቸው ደሚለው ስንመጣ ሽዳ ባህሪ ያላቸው ፊደላቶች ስንትናቸው 8 ነበሩ ከ8ቱ ውስጥ ግን እዚህ ላይ የምንመለከተው 8ቱን ሁሉንም አይደለም አምስቱን ነው ቁጥቡ ጀድን ብቻ አምስቱን ብቻ ነው ያገኘነውና እነዚህ አምስት ፊደላቶች በሽዳ ባህሪ ባላቸው ላይ ስናነባቸው በራሱ የማስቸገር ባህሪ አለው ከባድ ነው አሁን ለምሳሌ በሽዳ ባህሪ ብቻ እናንብብለን አጅማዒን ስንምሳሌ አጅማዒን ተብሎ ማንበብና አጅማዒን የሚለው ጅም ነው ያነበብኩት አሁን ሽዳ ባህሪ ተገበርኩ ስል ምን ይሆናል አጅ ይሆናል ማለት ነው አጅ ሙሉ በሙሉ ይዘጋል ከዛ በኋላ ሌላ መቀጠል አለብኝ ምሳሌ ማንበብ ምፈልግ ራሱ በጣም የማስቸገር ባህሪ አለው የማስጨነቅ ባህሪ አለው አጅማዒን ብለን ስናነብና አጅማዒን ማንኛው ነው ቀለል ብለን ልናነበው የምንችለው አጅማዒን ማለት ነው አይደለ አንጠላል ማንበቡ ነው የሚቀለው ግን አጅማዒን የሚለውን ብታነቡት በጣም ከባድ ነው ግልጽ ነው አይደለ ከባድ ነው እንደውም ደግሞ ሌሎችም እንደነ ቃፍ እንደነ ጣ እንደነ ባ እንደነ ዳል ማለት ነው ስለዚህ እነዚህ ፊደላቶች የሽዳ ባህሪ ስላላቸው ድምጽ በሙሉ ይዘጋል አይወጣም ወደ ውጭ ያንን ያ በማይወጣበት ጊዜና ሌላ ፊደል መቀጠል ስንፈልግ ደግሞ በጣም የማስቸገር ባህሪ አለው አንችለውም ስለዚህ ያንን ክብድና ያን የማስቸገር ሂደት በራሳቸው ጊዜ ለማላቀቅ የሚጠቀሙበት የነበረ የሆነ አቀራር ዘይቤ ነው ማን ቀልቀላ ማለት ነው ስለዚህ ተጨማሪ ለሽዳ ባህሪዎች ተጨማሪ የሆነ ይሄ ባህሪ ነው ማለት ነው ማን ቀልቀላ ማለት ነው ለዛ ነው አንጥረን የምናነበው ለምን ቶሎ ብለን አውጥተን ማንበብ እንልች ምሳሌ አጅማዒን ስንላሁ ለምሳሌ ጅምን ምንድን ነው አንጥረን ያነበው ሌላው እንደገና ቀልቀላ የሚሆኑት እነዚህ ፊደላቶች ሱኩን ሲሆኑ ብቻና ብቻ ነው ከዚህ ሌሎቹ በተለይ ሲዘረዘር ሙተሐሪክ ሆነውም ሲመጡ የሚኖራቸውን የቀልቀላነት ደረጃ ሁሉ የምናይበት የምንማርበት ሂደት አለና ያ አይደለም ቀልቀላ ያን ሱኩን ሲሆኑ ብቻ ነው የማስቸገር ሂደት ያላቸው እንጂ ምሳሌ የሽዳ ባህሪ ያላቸው ፊደላቶች ሙተሐሪክ ሆኑ جعل سنلاهم شجر لهم من ترى اسفل قوم ادلند جوعيله من ما اسفل قوم ما يدري
ስለዚህ ምንድነው እያንዳንዱ ነዚህ የሽዳ ባህር ያላችሁ ፌደራቶች ፈትሃ ከስራ ضمه ሆኖ ሲመጡ የማስቸገር ባህር ያላችሁ ለምን ይዘን እንትን ካልነ በኋላ የሽዳ ባህር ከተገበርን በኋላ ቶሎ ብለን ስለምንከፍታችሁ ማለት ለምን በሐረከው ባህሪ መሰረት ስለሚንቀሳቀስ ማለት ነው ይዛኒ ያ ያስቸግር የነበረው ባህሪ ይቀረፋል ማለት ነው ካልተንቀሳቀሰ ግን እዛው ውስጥ ረክቶ የሚወጣ ከሆነ ግን ምን ይሆናል ማለት ነው የማስቸገሩ ባህሪ ይቀጥላል ማለት ለምን የትንፋሽ ወደ ውጭ መውጣት የማይችልም ድምጽ ወደ ውጭ መውጣት አይችልም ልክ እንደተመለከቱን ቀደም ብዬ جعل سنل جعل جعل بلنا ادله اذا ستنا بكا ندغوا على قالوا فتحه سيون لمن اف مكف سرا يلبت كسرا سيون زي زق مايت يلبت ضمه سيون كمراتو دفيت مسبسب يلبت بزين قسقاسي يان ياسچغر يربرو رانبا وحيدت منوال انقرفوا علن معناتنو نغير كن سوقون هو بيمطابت غزي كن اسچغاري نو يا ينبرو يدمص مغتات هيدتو دغمو ايلقنم معناتنو سلازي بزي ሂደት ሱኩን ይሆኑ ፊደላቶች ብቻ እነዚህ ከለቀላ ፊደላት ያላ ከቀላን ባህሪ የሚኖራቸው እነዚህ ቁጥቡ ጀድ ሳኪን ሆኖ ሲመጡ ብቻና ብቻ ነው ሳኪን ሆኖ ሲመጡ የከለቀላነት ባህሪን ይላበሳሉ ወይም ደግሞ ነጥረው ይነበባሉ ማለት ነው ነጥረው ይነበባሉ አንጥረን ነው የምናነባቸው ማለት ነው ስለዚህ በዚህ መልኩ ነው የሚገለጸው ሌላው ከለቀላተ አልኩብራ ወሶግራ ያን በሚከተለው ፕሮግራማችን የከፈነ አብረን የምናየው የሚሆነው يا رفت ساعتين درسوالك افتا قويتا بولا تمسن متادن الى الفاصل الله نزل احسن الحديث كتابا متشابها مثاني اديس مصحف فكبي علي يا استاذ جمال محمد سراج قران انديت ننبب ثلاثياتن كزي قدام كاساتماچو ሁለት ጥሞች በተሻለና ይበልጥ ግጋቶችን ባካተተ መልኩ ተዘጋጅቶ ቀረበ ለይታም ይማርክ የቁርአን ንባብ ባጭር ጊዜ የምንለምድበት ከቋንቋ ተናጋሪዎች እኩል አረብኛን የሚያቀላጥፍበት ለተቹ ትምህርት ቤቶች ለመደሳዎችና ለሁሉም የሚስማማ ቁርአን እንዴት ንባብ የቁርአን ንባብ ህግጋትን በአማርኛ በተብራራ መልኩ ያገኙበታል እንደምልጦ በሳውዲ አረቢያ ሪያድ ጅዳ መዲና ሙራ መካ ጃዛን እና ጣይፍ በኩዌት እና በባህሬን በአሜሪካ ደግሞ ዋሽንግተን ዲሲ በሲያትል ዋሽንግተን እና በናሽቪል ቴኒሲ ማግኘት ይችላሉ አስደሳች ዜና ለኢማራት ለምትኖሩ እህትና ወንድሞች አዲሱ ሶስተኛ ትምህርት ቤት መጻፍ ኢማራት ከብቷል በዱባይ ሻሪጃና አጅማን ዳቢና አላኢን በዚህ ቁጥር ያገኛሉ ይዘዙ በያሉበት ይመጣሉታል በኢትዮጵያ ውስጥ ባልተውባና ነጃሺ መጻፍ መደብሮች እንዲሁም ክፍለ ሀገር ወኪሎቻቸው አማካኝነት ያገኛሉ ለበለጠ መረጃ የፌስቡክ እና ዩቲዩብ ገጻችንን ይጎብኙ አሊያም በ00 0966-531-66-0119 ይደውሉ ቁርአን እንዴት እናንብብ الله نزل احسن الحديث كتابا متشابها مثاني بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم كافتا قويتا بحالا تملسن متلال ان شاء الله وقتاچن يمهرو دغمو يتوسنو كقران اناغزوچن نوستنا ያነበብን እንደም ደግሞ የንባብ ከዚህ በፊት ያየናቸውን አካሞችን እየተነጋገርን አብረን የምናሳልፍ ነው የሚሆነው በቅድሚያ ንባቡን ኢንሻአላህ አብረን እንከታተላለን ሱራቱ አልኢንፊጣር ሱራቱ አልኢንፊጣር ኢነል አብራራ ለፊና ይምከመለው ከ13ኛው አንቀጽ ጀምሮ እስከ መጨረሻው ድረስ ይሆናል ኢንሻአላህ አብራችሁን ተከታተሉ أعوذ بالله من الشيطان الرجيم إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ
ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. سورة الانفطار نبابو هنا مثلا إن شاء الله كذات بارا يدولات شو مسات في متفلقو بس كدين بمكان مدعو كتر يدولات شو مسات أفتشل الله إن شاء الله بمكتل ودا نبابو حقاتو سنالف إن الأبرار سنل إن نونن تبقى درجن عنده زيوم رقمو يتوسنا سبع درجن نانا بعد مرة إن شاء الله إن الأبرار لك بزي ملكم مرة إن شاء الله مسمى الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا تفضل. أعوذ بالله من الشيطان الرجيم إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا يملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. ما شاء الله ما شاء الله أحسنت. طيب إن الأبرار لفي نعيم ميلولاي إن الأبرار لكبزي ملكو سجيتنا البتالن ليلو إن الأبرار بلن لامن لكبزي ملكو أنت لنا نبوم إن الأبرار بزي ملكو لم سكنوان رجت أرجعنا نبال ليلو إن الأبرار سنل با قطب جد كم يبال توسط عنده بمهنا يا منتر بحري ألات أنت رانو يبنا نبو إن شاء الله بسفيو بميكاتر بروغرامات شنس لقر قرار نملك تعلن لقر قن قطب جد قاف طا با جيم النادال نزي في دلاتوج سكون هنا بميمتو باتكزي أنت ران أننا نبات شوال الماس إن شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نعم تفضل. أعوذ بالله من الشيطان الرجيم إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. ما شاء الله أحسنت. طيب إن شاء الله نقتل لي لو إن الأبرار لفي نعيم سنل لفي في بلن صعب النادر قولن يا هلت حركة أكل لي لو نعيم سنل نعيم أنلم نعيم عين بس ملكو عقولتن نو ما ببي ألبن مالتن لي لو نعيم سنل ميم لاي تنوين على كثرتين ضمتين هنا ومتابت جزي بمان بماكم جزي وده سكون تكيرا فتحتين كهنا دقمو ده عارف ما تكيرو النببان السلام إن شاء الله وده في تنعلن ليلو وإن الفجار لفي جحيم ملوم لي
وإن نون لكبزي ملكو أتبقى نيمنا نبو ليلو وإن الفجار ران وفرر قلنا نبالا لفي جحيم سنل لفي في بلن يولا تركا كل أهنم سابنا نقال عندنا نتشن لفي جحيم نالن لفي جحيم سواء لفي جحيم في ولا تركا كل جحي حي بزي ملكم سابرغن ان انا بعد ما تنيلو يصلونها يوم الدين يصلونها زملاء صاد بعد ما تكن الصاد بزي ملكم نوطا معناته السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. نعم تفضل. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. ما شاء الله ما شاء الله أحسنت حسين جزاك الله خير. طيب يصلونها سن يصلونها بلن صادن بزي أقباب يوتام يصلونها يوم الدين بزي ملكنا نبالن ليلو وما هم عنها بغائبين سنن وما هم عنها عنها من وين قد أرجعنا نبالن. السلام عليكم. نعم السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. نعم تفضل. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. ما شاء الله ترونه جزاك الله خير. طيب يصلونها يوم الدين وما هم عنها بغائبين بغائبين ملولي كغين بهلا يمتو مد على بغاء بغاء لك بزي ملكو سابنا لقال ليلو غين بغائبين أنلم بغائبين بلن لك بزي ملكو غين عودة نسبع لن مالتنا سلزي عندنا نتاتين وما هم عنها بغائبين لن دزي ساون غين غين يمتوتاو بأدنا الحلق اللي هنا كذيبا في التنقاقرنا غين من بحر وتشالواتو للملو سنمتا مثالي من بحر يالات يا جهر بحري ألات جهر بحري أغ سنن مالتنا فحثه شخص سكت كملت أسرف إلى توش وست أتجنيم سلذي يا جهر بحري ألات يا مالتنا منه أغ سنن يا دم صوتارو ترقب قبت على عندهم دقمو يا تنفاش في الساتنم عنا جنيم مالتنا أغ سنن يتوسنا وقابينور لأن تأثيره مفتر عينات يا تنفاش في السات عنا جنيم باتم وده ولا تنيو سنن مدام غين يا رخاء وبحر يا اللاترات
ريخ وميبال بحري ودقمو يا مندنو يدمز فساد بموج عبو تلايي منورو يدمز فسادنو أغ سند دمز بدمبو ميوتاو من ما يتي تزقانا قريلوم أغ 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 بلن يازان نرقوم كياتوم مخرجو كفت السلوه نمانو أغ أينت يا دمزون موتات مشاري نور بنال مالتهم ليلو من أية بحرية اللات يا غين استعلاء ولا استفال ودميلو السن متاع والسبع علوين خص ضغط قيض بلنال كان نزي سبعة فيدات وتوست غين الناقين يالن سنزي يا من بحرية اللات أغغا سنل يستعلاء نت بحري أن اللات مالتهم سنزي توفر على تبريل عملكم مالتهم عندهم دقمو ليلو يطبق بحرين اللات ولا ينفتح ملو سنمتا يا انفتاح نت بحري نويا اللات مالو سلازي غين نتزهين بحري وجتاقين على جهر اللات رخوا بحري اللات يستيلا نت بحري اللات يا انفتاح نت عرات بحري وجتن تلعب سالي سلازي نتزهين بحري وجتوان تبقان ما ببينو ربنا سلازي بيغا بيغا يبنا ندم موجعون عن ستم دم صورانا بلاشم بغائبين فزيما لكم عن بابين وربنا الليلو وما أدراك ما يوم الدين زيلي وما أدراك دالا فزيما لكم أدراك بلعنا نبب أدراك أد لك فزيما لكم نطوين نببا وما أدراك ما يوم الدين ما يوم الدين نلم ما يوم مو من دنو ضمنو سازي ما يوم الدين لان ضم درجنا نبالن ليلو ثم ما أدراك ما يوم الدين أهونم ثم ما بنو ثم أنلم ثم ما أدراك ما يوم الدين أهونم من تبكنا نبالن مرترو ميكتلو غارا نييزو علن ليلو يوم لا تملك نفس لنفس شيئا ميلو لاي سنمتا يوم لا تملك نفس لنفس كنفس لنفس نفس تنوين ناقين يالن السن ودلام إدغام النارق علن زي لاي إدغام بغير غنى وين بلا غنى يمن لونو يالا زي ما نومي تشفى لكو سلازي نفس اللي بلن بزي ملوكو عن نزاقين كناتهم غنان قلت أن نرجو ملو بملو في دلهم غنا ومنو وده لامي متشفل لك وسلزي من ماينة وجرائي مك النجاري لهم سلزي نفس اللي نفسي بلن تلو بلن لامون أطبق إنه من أنا بطلو بلن إنه من ألف مالتهم لذا نفس اللي نفسي شيئا لذا سنقوم شيئا بلن نقوم شيئا بلن يمنقوم ليلو والأمر يومئذ لله والأمر يومئذ لله سل يومئذ ذا المنع للتنوين الله كسبها لا يمتوفير المنو لام شدانو سلزي يومئذ لله نلم يومئذ سيون يومئذ لله ليش تنوينو ويمدقمو بتنويني مناقينيات سكوني هنا تشنون ودميك أطلو لام يمتشف لك بمهونوا لامو طبقات النبارج مانو سلزي والأمر يومئذ لله والأمر يومئذ لله ليلو لله بلا لم نسبع لن ودميلو سنة متى كلام فتح بولا ليلة ألف صغيرة اللي سازي لا بلا سلام نسب بزي ملكو نيب مناك وممالته إن شاء الله سلازي سورة الانفطار أتكالي يهنا لي مثلا عندهم دقمو يبرزاري بروغراماتشن بزيهو نتنقلن بميكتلو بروغراماتشن تكراني إلي الله تشوني في دلات بحري وشن بتملكة يادس سنة الفعلن سيزي برقامي صفة الصفير القلقلة النزين إن شاء الله عم بباتشو عند تمتو بزيهو ملكتي لما سالف ودالهم هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله.